MashaAllah, la hawla wa la quwwata illa billah, illa aliyyul azim. Bismillahir Rahmanir Rahim. Sayyada da gaye mausam guzar ameere de hello kay maqam da vent shuru kita hai behn de khaimat de bahar aak padi as ayat de tahir jada koi sawal hi aave aan darwaze te sayyada da oh padda ayat de tahir ke bibi ade amma fida wan vekh sawal hi kaun hai تیرہ ہی تیرہ دے زخم تلوارہ ہی تلوارہ دے نیزہ ہی نیزہ دے زخم سیدہ دی دائی ساڑھی سین فضا واپس آکے آنے اجڑ گئی ہے سوالی حسین پھرا بسم اللہ اکبر دا بابا کیوں آئے ہیں تبرکات اللہ صندوق کھول کہ میں نے پرانی پوشاک دیا میں وین سمجھا لیا عبادت شروع ویسی بی بی آدھیا میرا نواب بھی امیر ہو کے پرانیاں پوشاکہ کیوں منگ دائیں رو رو کیا دے گئے موسم گزار امیری دے آروت اجرانا دی گئی ہے میں کو غادی ویر غریب کتا ہے تمہار مڈی چھکا ڈٹھی ریت تنا اکبر دی مرحبا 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 بھلا ہونے ہائے کر کرونا لے ایڈا سونا استقبال مصحب ہر اکبس پہی امیر ہو کے میرا نواب بھی پرانیاں پوشاکا کیوں منگ دے رو رو کیا دے گئے موسم گزار امیری دے آرت اجڑن دی گئی ہے میں کو غادی ویر غریب کتا ہے تائیں کمر مڈی چھک گئی اگو آکھل افزل نیاز حسین دعا میں چھوڑی ہے رکھ سکو کہ بہو دکھا جا وین شروع کیتا ہے بھئی گئے موسم گزار امیری آروت اجڑن دی گئی ہے میں کو غادی ویر غریب کتا ہے تائیں کمر مڈی چھک گئی جن عجب آئے نے کی تیرو رو کیا دے ڈٹھی ریت تلاش علی اکبر دی مرحبا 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 ایڈی سونی مکان واہ بھائیوا تائیں ریش سفید تھی گئی ہے میں کو دے پوشا کو پرانی زیناب پچھو فوج سڑے دی بسم اللہ مولا صحت دے وے کہ جی سونے ہائے کی تھی نے بسم اللہ ہر بندے ویڈ چاہے سمجھے ہی نہیں میں کو فوج سڑے دی پہیے مد بہن براد نال ایک گل کی تھی بی بی آدھے گھنٹیاں دا نہیں منٹان دا نہیں جتھے جتھے ماتمی بیٹھے ہو سین دی دعا دا اثر ہو تو آڑے وست وین پڑھنا ہے بی بی آدھے گھنٹیاں دا نہیں منٹان دا نہیں میڈا لہدے دا مہمان بھرا خیمے لگا ویر شبیر او جڑا زخم ہوئے پیشانے وچا باد خو دیا جڑے تانا نالکا ویچ بھاج گانی آنچ کواگن بھین تو تیرے نالتا تو لہناک مرحبا مرحبا نالتا تو لہناک والا وردے کال ہو سیا بھین اللہ ہونے ہائے کر کرو منالے سون استقبال مصحب دا لتھا بیٹھا حسین
تے سجے ویدا سونے پتر علی اکبر دی لاش لاونے لتھا بیٹھا حسین پہلے دا سامنے اکیلے علی حضرت جی فرماؤ اے حسین کہ کو دل سارا پاؤ غریب دا اجڑ گیا ہے اے میرا فضائل بھی ہے اور مسائل بھی ہے اے حسین کہ کو دل بابا جی لتھا بیٹھا حسین سجے ویدا سونے پتر علی اکبر دی لاش کھبے ویدے قاسم دے ٹکڑے سامنے ویدے عباس دے کٹے ہوئے بازو تے قبضہ تلوار تے متھا رکھی بیٹھے کہیں کہ ویلے لاش اندر ویدے کہیں کہ ویلے فوج اندر ویدے کہیں کہ ویلے بہنا دے خیمہ اندر ویدے کہیں کہ ویلے آسمان دو ڈے کہہ دے ہن راضی ہے مرحبا مرحبا سارا پاک غریب دا اجڑ گیا تے کیا دا بیٹھا ہے سید آدا کہ ہون راضی بس سامنے ویکھی اس فوجاں ٹردا ٹردا تیرے امام فوجاں دے سامنے آ کے کھڑ گیا تے آدھے میرے پتر مارے نے بھرا مارے نے مہمان مارے نے میں رہ گیا تلا میرے نال علی دی ہو پردادار تھیں جڑی نانے دے روزے تے ہاتھ رات پہ انہوں نے ونجن دے نال علی نبی دی گلی دے چراغ بجھا دیندا راہ چھوڑ دیو ذاکر مولا دا بو اوکھے لفظ ہیں تہانوں کو خطر ہوئے مکے نہیں ویندا مدینے میں نہیں ویندا راہ چھوڑ دیو دھیاں بھیڑا گھن کے ہندوستان تر وینا نہیں سمجھے اوکھے ویلے تسا شیعہ سنی نو یاد کیتا سی بابا جی امام ہا نا جان دا ہا بھائی کئی سو سال بعد انہیں میرے اکبر نو انج رومنے جی علی اکبر ہن زین تلاندا پیا ہوئے تے منہ کر ملا تو کر کیا کہو بھائی اکبر دا بابا دیاں بہن کھن کے ساڈے وطن تے ٹر آویں آ اے جے چادر نہ لوے نا صدقہ صدقہ بس ایک ہی جگہ تے آواز رکھ سو ہن آواز بالکل ٹھیک ہے دیاں بہن کھن کے نا ساڈے وطن تے ٹر آویں آ جی چادر نہ لوے نا مسلمان کوئی حیا کیتے تاریخ دے عمر ابن سعد تیر کمان چ پایا عمر ابن سعد کون ہے تو سب بہتر جان دے ہو جڑا بل پاس کراون دی کوشش کیتی گئی ہے ایک شفتے بھی آئی بھی اگر عمر ابن سعد دا نام لے سو لا رضی اللہ عنہ کہ عمر ابن سعد ہوئے اس تیر کمان جو پایا ہے تیاد ہے سپاہیوں گواہ روے ہے پہلا تیر زہرا دیا تھی ہے دے خیمہ جمعہ صدقہ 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 ایڈی مقبول مجلس بھلا ہونے آئے گئے اور تیر امام واپس والے بسم اللہ وقت یہ عمر ابن سعد سامنے آ کے کھڑ گئے تیاد ہے حسین پتر مارے گئے نہیں بھرا بھی مارے گئے نہیں مہمان بھی مارے گئے نہیں ترے ڈی دہ تو تسا پانی سکن دیونا کوئی نہیں دشمن ہاتھا نہ مار کے دے ہوں بیعت کر لے بیعت کا نام ہے تیرا امام آدھا تو سمجھ کمزور سمجھے ٹھیک ہے میرا رہ کوئی نہیں گیا تو ادھر بیعت کر تو فوج سنبھال عباس کی موت دمارے حملہ کر شیعہ سنی اجازت ہوئے شہادت تو پہلے ایک حملہ سناوا بھائی صاحب صرف مریندہ تو نہیں رہا یہ فوج والے پاسے گیا ہے تے تیرا امام ذل جناح دے سامنے آیا کافی تعداد سنی مرائے بیٹھے دنیا مجلس سنی جا رہی ہے شیعہ قوم اجے تک ذل جناح دا احترام کیوں کریں گے بھائی نہ سنیاتا تو نانے دی امت حیوان انسان نال ود گئے ذل جناح دے سامنے آ کے تسے زخمی ہیں تے دشمن نو میں گل کر چھڑی کیا میرا ساتھ دے سے ذل جناح دا اکبر دا بابا امام ہوتا ہی ہوئے جڑا حیوانہ دی بولی بھی سمجھے گل سمجھا بھی لوے میرا ساتھ دے سے ذل جناح دا اکبر دا بابا تو واگ چاہ تیری واگ دے نال نال لچلا تیری ماں دے چادر دے داڑے تے جاؤ کھا دے کیوں ہے فرمیندر ذل جناح جواب دیتا ہی بہت سونا اج کر بلا دے میدان میں حسین دا دل چاہد ہے میں تیرے نال دو وعدے نہ کر چھوڑا مولا کیڑے وعدے پہلا وعدہ قیامت تک ذاکر وائز
شہادت میری پرسن شبیہ ذل جلال تیرے پاس وہ جتے جتے سید بیٹھے ہو گھر ہاتھ کھڑک کر گواہی لڑی ہے کافی تعداد سید بیٹھے دوسرا وعدہ تسر گواہی دے سو میں جواب جو سونا دیتا ہی دا محرم والے دہاڑے میرے خاندان دیا پردہ دار سے آزادیاں تے کو اپنے گھر گھن ویسن اپنی پاک چادر تے کو دانے تے جاؤ کھوے سن ایک چار سال جو سید رابی ایسی جنی پھر میں آوازا اگز کتنا حال مرحبا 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 بھلو رہے جوانی لوانے سونے آئے کی تھی وعد پورے ہونے کوئی نہ سید آدھا صرف مریدہ نہیں لیا اور زین ذل جلال تے سجا میرا امام بلکہ تاریخ آتی ہے پہلے تو دو نیزے گاڑے سے پر میں نے آدھے ویت کر لے پہلے زخمی آ پر میں نے انہیں درمیانی جو گزر کے بکھو ایڈی وٹی جنگ کی تھی اس جد زین ذل جلال تے سجا ہے بلکہ میلے دے میل فوجہ دوڑیاں لڑنا ویند ہے رونا ویند ہے تے آدھا ویند ہے کھلو کنڑے میرا اکبر مارے نے کھلو کنڑے میرا عباس مارے نے کھلو کنڑے میرا مہمان مارے نے جدہ کربلا تو بارا میل دے گئے منزل الخیلا وادی الخیلا بھائی یہ موت میں ایک ہاتھ آیا ہے سبر میں کہا کارے ہون گیا والی میں بے نیک میں تیری ماں لہرا سارے حال کر ہو جا صاف گریا بیٹے سجدہ وگنے مرحبا شاباس ہائے تو کچھ نہیں لگتا اتنی ہائے کر چھوڑے نال العزادار گواہ بن ونجے اما صبر وکھاوا ہاں صبر وکھاوا تلوار جو ڈیک کے فرمائے دینے بس تلوار ہون میری موت گئی بسم اللہ ہون تیرے امام واپس ملے جوانی امائے فوجہ دوڑیاں بابر پڑھ دے رہاں دیاں بھئی علی اکبر دی لاش کو گزر لگے ان ویر کے نا لانی مست نگاہ پہ یہ ضرور کیا جائے روٹ میری ہائی ٹور ٹور میں ہے پتر دنال گل کی تیز مسلمانہ ہی بھی آدھر رسالت دیتا ستار قدم دے ذل جلال پتہ لگے جو سوال کوئی نہیں تیری وفات تو صدقے ذل جلال سارے سلام کرنا ہے انہوں میں چشم دید گواہ ہے اے ویدر ہے چھوٹی بطول پیو دے قاتل دیا منتا کریں دی نمی ذل جلال دی عظمت ایک جملہ سنا با انہا قدم دے ذل جلال واپس ہے اکبر دا بابا میری غلطی طولت ہے یا اپنی مرضی طولت ہے ذل جلال نہ تیری غلطی طولت تھا نہ اپنی مرضی طولت ارمان اسے گلد ہے نانے دی امہ زید توک گوڑی بھی لائیے سا پاس بھی لائیے سا آدھے میری زین دی چڑھا نان محمد کو لے ونی حسن بھراک کو لے ونی پر میں نے سارے ٹپے تھے میرے سجدہ میں کھنائی کرے مولا ڈاٹا غریب ہو گئے ہیں خیمت درد بہنے انتظار کھڑی اکڑی میری زین دی چڑھا تیری بہنے کو لے ونی پر میں نے ضرور جناب میری تو مک گئی اللہ نارینا میرا وعدہ بالکل قریب آگیا ہے میری مک گئی ہے اے پاک گئی امانت جیسے سنی برائے بیٹھے ہو اے پاک تا بہت سے ضرور کریا ہے اے پاک اس پاک دی شفیع ہے پر میں نے اے پاک گئی امانت میری بہن آلیہ نو دے رہے تھے ذل جلال ہے مولا امام دا قول تا حکمت تو خالی نہیں ہوتا آپ نہیں آنا اے پاک دیندہ ہے پاک بہت قیمتی ہے سید آدھا اے پاک اے میں نے نانے دی اے دخاک ہوتے رول ویسی سمجھ کے پاک یا پاک بچاوا تا زینب نے بھائر کربلا دیا جنگل جلے کیا ہوا دا اے پاک اے میں نے نانے دی اے دخاک ہوتے رول ویسی سمجھ کے پاک اللہ راسی دی کوئی جیسی یارا جیسی اے پاک ویسی دی تجدہ تیبو چھپیا بھو باکر دا او امان بنا صدقہ صدقہ سونی ہو گئے مکان ہر رکھ وسطی تھوڑے دن دا مہمان اکبر دا غریب بابا مٹیے دے بے کبو رون دے جڑا حسین دا کچھ لگ دے اور میں دسنا چاہنا میں لکھا کروڑا اربا خرچا کسی دا دل دکھاون وسطی نہیں کی طرح میرے بابا مرحوم ورخیال محمد او بھائی جی فرمائے نرہ دیر میں پوچھے تھا
ਖੁਸ਼ੀਆਂ ਉੱਤੇ ਪੜ ਗਿਆ ਨੇ। ਗਰੀਬੀਆਂ ਦੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਗਮੀਆਂ ਤੇ ਵੀ ਦੀਆਂ ਬਹਿਣ ਨੂੰ ਨਾਲ ਨਹੀਂ ਲਵੈਂਦੇ, ਤੇ ਜਿੱਥੇ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਮਜਲਿਸ ਹੋਵੇ ਤੁਹਾਡੀਆਂ ਦੀਆਂ ਵੀ ਨਾਲ ਆਉਂਦੀਆਂ, ਬਹਿਣਾਂ ਵੀ ਨਾਲ ਆਉਂਦੀਆਂ। ਤੁਰੰਤ ਪੈਰਾਂ ਜੁੱਤੀਆਂ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਂਦੀਆਂ, ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਤੋਂ ਪੁੱਛਿਆ ਅਸਾਂ ਦਿਸ ਗਿਆ ਸ਼ੀਆ ਕੌਮ ਕਿਉਂ ਰੋਂਦੀ ਵਧੀ। ਜ਼ਮਾਨੇ ਨੂੰ ਹੱਕ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਤੇ ਦਿਲਾਂ 'ਚ ਕੋਈ ਝਗੜਾ ਨਹੀਂ, ਦਿਲਾਂ 'ਤੇ ਆ ਕੇ ਪਰਦਾ ਗੱਲ ਵੱਖਰੀ ਹੈ। ਹੱਕ ਡੂੰਘਣ ਵਾਸਤੇ ਨਾ ਮੁਨਾਜ਼ਰਾ ਦੀ ਜ਼ਰੂਰਤ, ਨਾ ਝਗੜਾ ਦੀ ਜ਼ਰੂਰਤ, ਇੱਕ ਜੁਮਲਾ ਹੀ ਕਾਫੀ। ਕਦੀ ਘਰ ਬਹਿ ਕੇ ਸੋਚਿਆ ਹੀ ਬਈ ਜਨਾਜ਼ਾ ਮੁਹੰਮਦ ਹੋਵੇ ਤੇ ਬੰਦੇ ਸੱਤ ਹੋਵੇ, ਕੋਈ ਝਗੜਾ ਨਹੀਂ, ਕੋਈ ਮੁਨਾਜ਼ਰਾ ਨਹੀਂ। ਗੱਲ ਸੋਚਣ ਵਾਲੀ ਹੈ, ਵਸਦਾ ਮਦੀਨਾ ਲੱਖਾਂ ਦੀ ਤਾਦਾਦ, ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਤੇ ਬੰਦੇ ਸੱਤ, ਤੇ ਜਨਾਜ਼ਾ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਜ਼ਹਰਾ ਦਾ ਹੋਵੇ, ਬੰਦੇ ਨੌ ਹੋਵੇ। ਇਹ ਤਾਦਾਦ ਦੀ ਕਮੀ ਤੇ ਜ਼ਹਿਰ ਚ ਆ ਗਈ। ਹੱਕ ਦੇ ਕਰੀਬ ਆ ਵੈਸੇ, ਜਿਹਨੇ ਅਜੇ ਵੀ ਹਾਏ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਜਨਾਜ਼ਾ ਹਸਨ ਹੋਵੇ ਕਫਨ ਦੋ ਹੋਵੇ। ਕਦੀ ਜਨਾਜ਼ੇ ਕਬਰਿਸਤਾਨ ਜੋ ਘਰ ਵੱਲਦੇ ਡਿੱਠੇ ਨੇ, ਜਨਾਜ਼ਾ ਕਬਰਿਸਤਾਨ ਜੋ ਘਰ ਵੱਲ ਆਵੇ, ਤੇ ਜਨਾਜ਼ੇ 'ਚ ਤੀਰ ਵੀ ਹੋਵੇ ਨੇ ਤੇ ਸਕੀਆਂ ਪੈਣਾ ਜਨਾਜ਼ੇ 'ਚ ਤੀਰ ਛਿੱਕੇ ਨੇ। ਇਹ ਦੋ ਫਿਰਾ, ਇੱਕ ਨੂੰ ਨਾਨਾ ਅਮੀਰ ਸਦੈਂਦਾ, ਇੱਕ ਨੂੰ ਨਾਨਾ ਗਰੀਬ ਸਦੈਂਦਾ। ਆਪ ਅੰਦਾਜ਼ਾ ਕਰੋ, ਇੱਕ ਦੇ ਜਨਾਜ਼ੇ 'ਚ ਤੀਰ, ਦੂਏ ਦਾ ਤੀਰਾਂ 'ਤੇ ਜਨਾਜ਼ਾ। ਅੱਲਾਹ ਨੇ ਇਤਨੇ ਕਾਫੀ ਹਰ ਅੱਖ 'ਚ ਵਸ ਪਈ। ਸਦਨਾ ਇਬਾਦਤ ਮੁਸ਼ਕਲ ਤਰੀਨ ਦੁਆ ਝੋਲ 'ਚ ਰੱਖੋ, ਜਨਾਜ਼ਾ ਹਸਨ ਦਾ ਹੋਵੇ ਕਫਨ ਦੋ ਹੋਵੇ ਨੇ। ਤੇ ਤੂੰ ਅੱਜ ਅਸੀਂ ਵੀ ਮੰਨਦੇ ਹਾਂ, ਕਿਵੇਂ ਮੰਨਦੇ ਹਾਂ? ਦਾ ਮੁਹਰਮ ਵਾਲੇ ਦਿਹਾੜੇ ਪੂਰਾ ਸਾਲ ਛੋੜ ਕੇ, ਦਾ ਮੁਹਰਮ ਵਾਲੇ ਦਿਹਾੜੇ ਤੂੰ ਆਪਣਿਆਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ 'ਤੇ ਮਿੱਟੀਆਂ ਸੱਟੇ, ਤੇ ਦਾ ਮੁਹਰਮ ਵਾਲੇ ਦਿਹਾੜੇ ਜਨਾਜ਼ਾ ਹੁਸੈਨ ਦਾ ਹੋਵੇ, ਚਾਹਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਫੜਨ ਵਾਲਾ ਹੀ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ। ਪਹਿਲਾ ਜਨਾਜ਼ਾ ਹੈ ਕਰਬਲਾ ਦੇ ਗਰੀਬ ਦਾ, ਜਿਹੜਾ ਕਰਬਲਾ ਦੀ ਗਰਮ ਰੇਤ ਪਿਆਰਿਆ, ਜਿਹਦਾ ਹੱਥ ਤੇ ਪੈਰ ਬਣਾਉਣੇ ਹਨ ਮੁਸਲਮਾਨਾਂ, ਉਹਨਾਂ ਦੇ ਹੱਥ ਪਸੇ ਗਰਦਨ ਬਠਵਾ ਛੋੜੇ। ਅੱਜ ਅਕਬਰ ਦੀ ਪਰਚਾਉਣੀ ਆਵੇ, ਭੈਣ ਸ਼ਾਮ ਗਈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਭਲਾ ਉਹਨੇ ਹਾਏ ਕਰ ਕਰਾਉਣ ਵਾਲੇ, ਇਹ ਪੱਗ ਹੈ ਮੈਡੇ ਨਾਨੇ ਦੀ, ਇਤ ਖਾਕ ਉਤੇ ਰੁਲ ਵੈਸੀ, ਸਮਝ ਕੇ ਪੱਗ ਅੱਲਾ ਰਾਸੀ ਦੀ, ਕੋਈ ਜੈਸੀ ਯਾ ਨਾ ਜੈਸੀ। ਇੰਤਜ਼ਾਰ ਖਤਮ, ਤੁਸਾਂ ਸ਼ਬੀਏ ਜ਼ੁਲਜਨਾਦ ਇੰਤਜ਼ਾਰ 'ਚ ਬੈਠੇ ਹੋ, ਗੁਰਬਤ ਦੇ ਹੋ ਕੇ ਦੇ ਕੇ ਆਦਾ ਬੈਠਾ, ਮੈਂ ਡਾਢਾ ਗਰੀਬ ਸੌਣ ਮਤ ਖਰਾਬ ਹੋ ਗਈ। ਦੋ ਦੋ ਕਦਮ ਸਾਰੇ ਬਈ ਨਿਆਜ਼ ਹੁਸੈਨ ਘਰੋਂ ਆਏ ਤਾਂ ਮੁਕਾਣੀ ਬਣ ਕੇ, ਉਹ ਕਾਲੇ ਕੱਪੜੇ ਪਾ ਕੇ ਧੀਆਂ ਬਹਿਣਾ ਨਾਲ, ਅਜਰ ਤਾਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਨੇ ਸਕੇ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਉਸਕੋ ਬਈ, ਬਹੁਤ ਬਈ ਤਾਦਾਦ ਹੈ। ਅਤੇ ਦੋ ਦੋ ਕਦਮ ਬਸ ਫਾਸਲਾ ਚੰਗਾ ਨਹੀਂ, ਅੱਗੇ ਹੱਸੋ ਜੇ ਮੈਂ ਬਹਿਣ ਦੇ ਬਈ ਸਾਜਿਦ ਕਰੀਬ ਆ ਗਿਆ। ਇਹ ਗੁਰਬਤ ਹੋ ਕੇ ਜਵਾਨੋ, ਕਾਇਨਾਤ ਦੀ ਹਰ ਸ਼ਾਇ ਸੁਣਿਆ, ਜਿਵੇਂ ਹੁਸੈਨ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਜ਼ਖਮੀ ਕਰਨ ਵਾਲੀ ਧੀ ਸੁਣੀ, ਇੰਜ ਕਹਿ ਨਹੀਂ ਸੁਣਿਆ। ਆਖਿਆ ਜੀ ਅੰਮਾ ਸੁਣਦੇ ਪਈ ਹੈ, ਮੇਰਾ ਬਾਬਾ ਪਿਆਦਾ, ਮੈਂ ਗਰੀਬ ਹਾਂ, ਅੰਮਾ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਬਾਬੇ ਨੂੰ ਮਿਲ ਲਵਾਂ। ਬੀਬੀ ਆਜੀ ਕਿਹਾ ਕਰੇ ਸੇ ਫੌਜਾਂ ਦੀ ਹੈ ਭੀੜ, ਤੇਰਾ ਸਨ ਹੈ ਛੋਟਾ, ਇੱਥੇ ਨਾ ਹਾਜੀ ਮਕਬੂਲ ਸਰ ਢੱਗੂ ਸਾਹਿਬ ਇੱਕ ਜੁਮਲਾ ਪੜ੍ਹਦੇ ਰਹਿੰਦੇ, ਬਜਦਾ ਇਜਾਜ਼ਤ ਨਿਸ ਨਾ ਮਿਲੀ ਜਵਾਨ, ਇੱਕ ਵੇਲਾ ਯਾਦ ਦਿਵਾਇਆ। ਅੰਮਾ ਵਹਿੰਦੀ ਤੇ ਇਸ ਵਾਸਤੇ ਪਈ ਹਾਂ ਤੇ ਸੁਣਦੀ ਰਹਿੰਦੀ ਹਾਂ, ਬਈ ਦਾਦੀ ਜ਼ਹਰਾ ਨੂੰ ਕਹਿ ਆ ਕੇ ਦੱਸਿਆ ਬਈ ਕਾਫਿਰ ਬਾਜ਼ਾਰ ਹੀ ਤੇਰੇ ਬਾਬੇ ਨੂੰ ਪੱਥਰ, ਤੇ ਦਾਦੀ ਜ਼ਹਰਾ ਬੁਰਕਾ ਪਾ ਲਿਆ, ਛੋਟੀਆਂ ਛੋਟੀਆਂ ਬੱਚੀਆਂ ਨੂੰ ਨਾਲ ਲਾ ਕੇ, ਹੁਣ ਬਈ ਸੌਂ ਠੀਕ ਰੱਖਸੇ, ਹੁਣ ਬੰਦ ਨਾ ਹੋਵੇ, ਛੋਟੀਆਂ ਛੋਟੀਆਂ ਥੋੜ੍ਹਾ ਹਾਲ ਬਣਾ ਦੱਸੋ, ਬੇਸ ਬਣਾ ਦੱਸੋ, ਛੋਟੀਆਂ ਛੋਟੀਆਂ ਬੱਚੀਆਂ ਨੂੰ ਨਾਲ ਲਾ ਕੇ ਤੇ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਆ ਗਈ ਆਈ। ਹੁਣ ਤੁਸਾਂ ਜਵਾਬ ਦੱਸੋ ਬਈ ਦੂਰ ਤੋਂ ਕਾਫਰਾਂ ਵੇਖਿਆ ਤੇ ਆਦਿਆਂ ਨੂੰ ਛੋੜ ਦਿਓ, ਬੋਲੋ ਬਈ ਇਹ ਕਿਉਂ ਆ ਕੇ ਨੇ ਛੋੜ ਦਿਓ, ਬੋਲੋ ਯਾਰ ਕਿਉਂ ਆ ਕੇ ਨੇ ਛੋੜ ਦਿਓ, ਆਦਿਆਂ ਨੂੰ ਛੋੜ ਦਿਓ, ਹੁਣ ਇਹਦੇ ਧੀ ਆ ਗਈ ਹੈ, ਧੀਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਉਹਦੇ ਬਾਬੇ ਨੂੰ ਨਹੀਂ ਮਰੀ ਬੀਬਿਆਂ ਦੇ ਅਰਮਾਨ ਇਸ ਗੱਲ ਦੇ ਬਾਦ
دے اما اے نسا انی رمضان کو چرن پڑنا ہوے نے دے دروازے تے کیوں گیا ہوے آج بچنا شکینا اس واسطے میرے باپ نو رم لگی آئے آج اما ورم ہتائی ہمارا نوالا ہتا آج اما سلام میرا
ਭਾਈਆਂ ਦੇ ਸ਼ਾਹ ਦੇ ਮਿਹਨਤ ਤੇ ਹਕਮ ਦਾ ਜ਼ਰੂਰ ਪੈਸਾ ਦਾ ਕਰਮਾ ਲਾਗਾ ਤੇ ਉਹ ਤੇਰੀ ਗੱਲਾਂ ਤੇ ਕਰੇ ਗਿਆ ਤੇਰੇ ਇਮਾਮ ਅੱਖ ਚਾਹੀਏ ਸਾਹਮਣੇ ਕਾਤਿਲ ਚਾਲ ਮਾਦਾ ਹੁਸੈਨ ਇਹ ਬੱਚੇ ਕੌਣ ਹੈ ਮੈਂ ਗਰੀਬ ਦੀ ਧੀ ਹੈ ਆਜਾ ਤੈ ਬੁਲਾਈਏ ਆਪੇ ਆਈਏ ਇਹੋ ਜੇ ਮੌਕੇ ਤੇ ਧੀਆਂ ਬੁਲਾਈਆਂ ਨਹੀਂ ਵੈਦੀਆਂ ਸਾਰੇ ਬਸ਼ੀਏ ਸੁਣੀਏ ਇੱਕ ਹਸਰ ਸੜ ਚਲਾਇਆ ਹੋਏ ਸਾਰੇ ਇੱਕ ਹਸਰ ਚਲਾਇਆ ਹੋਏ ਤੇਰੇ ਗੱਲ ਬੜੀ ਔਖੀ ਹੈ ਲਾਲ ਮਾਦਾ ਹੁਸੈਨ ਦੀਰ ਤੋ ਪਰੇਸ਼ ਸਰਦਾਰ ਉਜੜ ਗਈ ਹੈ ਚਸ਼ਮਦੀਦ ਗਵਾਏ ਅੱਜ ਕਿਹੜਾ ਸੋਹਣਾ ਬਣਾਇਆ ਨੇ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਦਾ ਜ਼ੁਲ ਜਨਾ ਕਿਹੜਾ ਜ਼ੁਲ ਜਨਾ ਵਾਪਸ ਸਲਾਮ ਕਰ ਲਿਆ ਸਾਰੇ ਮਾਤਮੇ ਸਾਹਮਣੇ ਆਸੋ ਸਲਾਮ ਕਰਕੇ ਸਾਹਮਣੇ ਆਸੋ ਜ਼ੁਲ ਜਨਾ ਤੇ ਮੇਰੀ ਜੀਨ ਤੇ ਚੜਾ ਮੈਂ ਗਿਨ ਸ਼ਹਿਰ ਉਹ ਚਾਨੇ ਵਨ ਆਖ ਸਹਸਾ ਨੀਂਦੀ ਕਪੜੇ ਤੇ ਉੱਠੀ ਆਪਣਾ ਵੀ ਰਸਮਾਲੇ ਫਲਵੈ ਸੀ ਸੁਗਰਾ ਅਲੀ ਅਕਬਰ ਖੂ ਜਦੋਂ ਵੇਖ ਸਤਾਗਾ ਉਹ ਬਈ ਸਾਰੇ ਸਿਰ ਚ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਰੁਲੇ ਰੋ ਰੋ ਕਿਆ ਦਾ ਜ਼ੁਲ ਜਨਾ ਮੈਂ ਲਹ ਬੈਠਾ ਓ ਮੇਰੀ ਮੁੱਕ ਗਈ ਏ ਮਾਤਮ ਹੁਸੈਨ ਅੱਛਾ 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 ਬਿਸਮਿਲਾ ਲੋ ਕਰਾ ਮੈਂ ਲਹ ਬੈਠਾ ਸੁਣੀ ਸਾਹਮਣੇ ਆਸੋ ਮਿੰਬਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਸੋ ਸਾਰਿਆਂ ਦਾ ਕੁਰਬਾਨ ਹੋਇਆ ਦੁਨੀਆਂ ਦਾ ਦਸਤੂਰ ਹੈ ਕਿ ਬੱਚੀ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦੇ ਮੇਰਾ ਬਾਬਾ ਪਿਆ ਮਰੀਂਦਾ ਉਹ ਗਲੀਆਂ ਚਾਹ ਕੇ ਚਾਚੇ ਨੂੰ ਸਦ ਮਰੀਂਦੀ ਹੈ ਗਾਲੀ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਆ ਕੇ ਆਦੀ ਆ ਨਿੰਦਰ ਗਈ ਅਸੋ ਉਜੜ ਗਏ ਹੋਏ ਇੱਥੇ ਆਉਣ ਕੇ ਡੇਰੇ ਤੇਰੀ ਸੜੀ ਦੇ ਹੱਥ ਮੇਰੇ ਸ਼ਬਾ